كوبانيا حفشاوي أغلغلوت أفيشن كابنا بناسمرا بزوها بأغلغلوت وشتاو برراه كجمر مخانو حبير الله ጋዜጠኛ ሀብቶም ፍረዝግን ዘዳልዎ ጸብጻብ አዲብ አብዱ ከአርቦዩ ኩባንያ ሓፈሻዊ አገልግሎት አቪዬሽን ካብና ብን ከተማታት አስመራ ባጽዕን ዓሰብን ክልተ መዓልቲ ኣብ ሰሙን ውሽጣዊ በረራ ክጅምር እዩ ብመሰረት ወፂ ዘሎ መደብ እቲ ካብ 3 ለካቲት ጀሚሩ ወትሮ ዓርብን ሰንበትን ይካየድ መሸጣ ትኬት ኣብ አብያተ ጽሕፈት መገዲ ኤርትራ ኣብ አስመራ ባጽዕን ዓሰብን ከም ዝካየድ ኩባንያ ሓፈሻዊ አገልግሎት አቪዬሽን ኔሪና ሓቢሩ ዕላማ ዝመደብ ኣብ ሓጺር ግዜ ናብ ክልቲአን ወደባውያን ከተማታት ዝርጋሕ ቁልጡፍ መጓዓዝያ ንምትእትታው እዩ ምስ ብዝሕ ጠለብ ተራእዩ ድማ ቁጽሪ በረራታት ክውስኽ ከም ዝኽእል እቲ ኩባንያ ገሊጹ እዛ 56 ተሳፈርቲ ናይ መሓዝ ዓቕሚ ብዘለዋ ነፋሪት ዝወሃብ ኣገልግሎት ኣብ ቀረባ መጻኢ ናብ ካልኦት ከተማታት ሃገርናን ዞባናን ንምስሑ መደብ ኣሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኩባንያ ሓፈሻዊ አገልግሎት አቪዬሽን ብምኽንያት ኣስተርእዮ ካብ 27 ክሳብ 30 ጥሪ ካብን ናብን ኣስመራ ባጽዕ ንህዝቢ ኣገልግሎት ክህብ ምዃኑ ሓቢሩ حبت قرب مسسان سنه هوتا بزحنت عابي قد سلازلو حبرتسب ابن طفتات مقرابن معقبا قرابن بنقحات كواسا حلافي جنفر مقطر قرابن استاذ قدامن زوبا ماكل كابيتان يرغاو كحسا يزخاخيروم مس حلفت من محضر زمان عبالات جنفرن ابز غبرو ركب كابيتان يرغاو قلعي تمامعو 40 ربع شغرين درفونا بقراب زور زل عنوت كاب غيزين اب غيزينا باسي مص كم زرلو بمحبار اعطو مكتالن مقطرن كغبرلو صويعوم سلام التحوار حزبي بزي حقاو من قدين اب كتم اسمرا كاتو زفتن عنصيتن فحامن اب تحت قصري وعل كم زلو زتقسا كابيتان يرغاو حبرتسب كم تكبابيو نبل معزه كايدو وفري مبراس اقراب نمقصرون بنطفت كواسات حساسيبهم አካይር ሰላም መሐዳር ዘዋ ማከል አቶ ዘሪቶ ወልደ ብርሃንን ሐላፊ ሀብት ገረብን እንስሳ ዘገዳምን ሌተናል ኮሎኔል ገብረ ገርግሽ ሲሙን በወገናም መብራስ ገረብ ንምድረባድነት ምድካይ መሬትን ዘቃልዕ ስለዝኾነ ለማዕታውን ተፈታት ምሕያት ተዋሃይድ ካም ስራሕ ክድፋአሉ መኺሮም ተሳተፍቲ በወገናም አግራብ ንምዕቃብ ዝካይዱ ኩሉ መዳው ጻሪ አበርክቶም ከም ዝሐይሉ አረጋግጾም حلفيت حماده أبزوبا دوباوي كهبحري ويزرو سعد إبراهيم دكانستي أفامبو نمعبالين زقوتي قدعة الامدتات موجاد أبزكايد تصعري بنقحات كساتة فازها خيرام قدعة الامدتات بحافشة مخشاب دكانستيون مرعات حتى عدمان دما بفلاي نقال نستيتي كم معدة مرتين معبالين زوكورن تعنا وهاسيا زسعب المخانون بسفي عز قالت أتويزرو سعدية نمكتو أبزكايد زلو قوسقواسات تساتفن كعززات الأبيان حماده نزل بتاعت زنمو قاد مش مشارختي بمخان استمر عاو مدبات كم زكايد كوميتيتات تصار مخشابن مرعى تحت عدمن دماغ كان زقومه بمتكاس دكان استيو اب تمرت خدفان بوطبخ حيلان العلا قلبو تواهيبو سرح لزل مخان برهام بس خمزي لهم كلها حماده يجفر زوبا دوبا وكهبعري ابيات تمرتي ماكلاي درجه عسب طيعو عدي افامبو بيلول حرسيلن ابون نزم مهاره 4 صقمات دكان استيو گنزباون مورالاون دغف غيرلن اتحاجز اتنتمهارو بسنك قطباو صقمات كاب تمرتن خيسنا خلاص علم مخانو زحبرت ويزر السعديه اب تمرتي تولادرتي كونه كصعرا مخيرام ጨንፈር ሀገራው ማህበር ሐርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ አብዞባ ጋሽ በረካ ማህበር ቁጥባ ኩናት ስንኩላን ምምሕያጅ ዝወጠነ መደባት ወታው ጽይ ከም ተረኽቦም ሓቢሮም ኣብ ከተማ ባረንቶ ኣብ ዝተኻይደ ገምገማው አኺባ ሓላፊት ጨንፈር አቶ ሽመውሎ ለገርግስ ኣብ ዘቕርቦ ጸብጻብ ኣብ ዞባ ምስ ነበረ ህጡር ክራማት ኣብ ገለን ኡሳን ዘባታት ገዲፍካ ኣብ ሕርሻን ምርባሕ ጥሪትን ዝነጥፍ ስንኩላን ጽቦ ገዝጋዝ ከም ዝረአዩ አብሪሆም እንተኾነ ግን ዋጋ እኽልን ጥሪትን ኣብ ዕዳጋ ስለ ዝሓሰረ ኣብ ምኽፋል ዕዳኦም ከም ትጽቢት ተገብረሎም ከም ዘይኮነ ኣብ ተሽመውል ሓቢሮም ኣብ 2016 ተጨንፈር 75 ሓደስቲ ስንኩላን አባላት ከም ዘመዝገበ ንስንኩላን ደቂ ኣንስትዮ መነባብሮን ምምሕያዝ ዝሕግዝ ፍሉይ መጽናዕቲ ከም ተኻይደ አረድዮም ዋና አካይድ ስራሕ ዞባ ጋሽ ባርካ አቶ ዑመር መሐመድን ጸሓፊ ህግደፍ ኣብቱ ዞባ አቶ ረዘና አዶናይን ኣብ ዘስምዑ ቃል ስንኩላን መነባብሮም ንምሕያዝ ዝተኸፈተ ናይ ልቃሕ ዕድል ዘዋሪ ስለ ዝኾነ ተጠቀምቲ ንተለቅሕዎ ኣብ ምምላስ ብዕቱብ ክሰርሑ ኣዘኻኺሮም